دغه لیک زموږ اورېدونکي محمد رحیم رحماني رالېږلی، پوښتنه کوي، وایي که یو سړی بې له عذره څخه د جومات لمونځ نه کوي، د دې سړي څه حکم دی؟ او کور یې د مسجد هم نږدې وي، که په دې برخه کې معلومات راکړل شي. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، حضراتو دغه سړی چې دی بې عذره جماعت نه کوي لمونځ په جماعت سره، حضراتو دا سړی فاسق بلل کېږي او ډېر لوی فاسق بلل کېږي، په علت د دې چې دغه لمونځ په جماعت سره عام طور کتابونه فرمایي چې دا هغه سنت مؤکد دی، لیکن حضراتو هغه ټینګ علما هغه ټینګ کتابونه هغه واجب بولي. دا لمونځ کول په جماعت سره دا واجب، هغه چې دغه سنت مؤکده بولي هم قریب إلى الواجب، او حتی لا يتخلف عنها إلا منافق. هغه سړی چې د جماعت خلاف کوي، جماعت نه کوي، جماعت پرېږدي، حضراتو دا سړي باندې حکم د منافق سوی دی، کتاب ورته منافق وایي. حضرت پیغمبر اسلام علیه الصلاة والسلام حضراتو یو ورځ یې دا وویل چې ما دا اراده وکړه چې زه ځوانان واستوم چې بوټي راوړي، معنا د غره او د ساړه او بیابانه سم، او بیا دلته د لمانځه دپاره بل امام مشخص کړم چې هغه لمونځ ورکړي، او په دغه وخت کې چې دلته جماعت قائم سي زه روان سم په دا کلي باندې، هغه کسان چې جماعت ته نه راځي د هغو کورو ته اور واچوم او دغه مثلا کورونه ور وسوځم. لیکن دا اراده حضرت پیغمبر اسلام صلی الله علیه و آله و صحبه وسلم کړې وه، دا اراده بېرته یې پرېښوه، هم په علت د دې چې رسول خدا جل وعلا صلی الله علیه و آله و صحبه وسلم وفرمایله ول په دا کورو کې ضراري نساوې کوچنیان اطفال سته چې هغه د دې جماعت د لمانځه څخه خلاص دي، نو که دا کور ته چېرې ور واچوم و هغو ته به ضرر وي. نو دغومره سخت وعید دا کتابونه وایي چې راځي، دا په هغه امورو کې چې هغه فرائض دي یا واجبات دي، نه هغه سنن. نو زموږ د مذهب هغه ټینګ کتابونه حضراتو دا لمونځ په جماعت واجب بولي، یعنې چې هغه سنت کې عام کتابونه مؤکد. یو سړی چې تاریک د سنن وي هم رسول خدا علیه السلام یې تر وخته بیا شفاعت نه کوي، او بل دا دی چې دا دوام پر ترک د سنتو حضراتو دا بېرته کبیره ګناه ګرځي، دوام پر صغیرې باندې لوی ګناه ځینې جوړېږي حضراتو. نو لمونځ په جماعت که چا نه کاوه هغه فاسق دی، په څلور سره مذهبه فاسق دی، د هغه شاهدي په هېڅ دعوه کې مقبوله نه ده، بلکې قاضي یې وشړي، هېڅ شاهدي به د ده نه قبلوي. وعلیه الفتوی والسلام.